ڪراچي مان اوهان کي اپڊيٽ ڪيون، ايڪسائيز جي ڪارروائي ڪئي وئي آهي، ٻه جوابدار گرفتار ڪيا ويا آهن. اهم خبر آهي اوهان سان شيئر ڪنداسين، ملير مان ايڪسائيز ٽيم ٻن جوابدارن راهي لواڙ ۽ نياز شاهه کي گرفتار ڪيو، گرفتار جوابدارن وٽان 4 ڪلو چرس ۽ 140 گرام آئس هٿ ڪئي وئي آهي، جوابدار خلاف ڪيس داخل ڪري وڌيڪ جاچ ڪئي پئي وڃي، ايڪسائيز اختيارين جو اهڙو چوڻ آهي. اهم خبر آهي ڪراچي کان اوهان سان شيئر ڪنداسين، ايڪسائيز جي ڪارروائي ٿي آهي، ٻه جوابدار گرفتار ڪيا ويا آهن. اوهان کي اپڊيٽ ڪيون بريڪنگ نيوز آهي ڪراچي مان ايڪسائيز کاتي ڪارروائي ڪري ٻه جوابدار گرفتار ڪيا آهن منشيات به هٿ ڪئي وئي آهي ملير مان ايڪسائيز ٽيم ٻن جوابدارن راحيل اعواڻ ۽ نياز شاهه کي گرفتار ڪيو آهي گرفتار جوابدارن وٽان 4 ڪلو چرس ۽ 140 گرام آئيس هٿ ڪئي وئي آهي جوابدار خلاف ڪيس داخل ڪري وڌيڪ جاچ ڪئي پئي وڃي، ايڪسائيز اختيارين جو اهو چوڻ آهي. اوهان کي آگاهي ڏيون پيا ڪراچي مان ايڪسائيز ڪارروائي ڪري ٻه جوابدار گرفتار ڪري ورتا آهن، منشيات به هٿ ڪئي وئي آهي، ملير مان ايڪسائيز ٽيم ٻن جوابدارن راحيل اعواڻ ۽ نياز شاهه کي گرفتار ڪيو آهي، گرفتار جوابدارن وٽان 4 ڪلو چرس ۽ 140 گرام آئيس هٿ ڪئي وئي آهي.